گدان ٹی وی چاروکاں مہرانی دروت سر باتاں۔ اے شرفمند شما ہر جاگہ ہر کجا شمئے زندمان وش بات۔ انچوش کہ ما گندگ ءَ ایں کہ دنیا ءِ تہا یک بدلی آیگ ءَ ایں۔ ہر وہداں دنیا ءِ تہا گوشنت کہ 60 70 سال ءِ تہا چہ بعد بازیں ملکانی تہا بدلی کیت ایں۔ بلے یک انوں یک جنگ ءَ کہ کولڈ وار ءِ شکل ءَ تو گوشت کرت کنے یا کہ ہما ریاستانی معاشی جنگ ءِ تو گوشت کرت کنے کہ آ نیمگ ءَ روس، چائنا اور ایندگہ ایشیائی ملکانی تہا یک تپاکی و طاقت ءِ دست ءَ کنگ ءَ، بلے دومی نیمگ ءَ ایران ہوں، ویسٹ ءِ تہا امریکہ ءَ را، اسرائیل ءَ را فرض کن ایش قابل قبول نہ ایں۔ ایران ءِ سرا بازیں تھریٹ دئیگ بوگ ءَ، دھمکی دئیگ بوگ ءَ، بلے ایران ءِ تہ ءِ مردم ہوں پروٹسٹ ءَ پاد اتکگ مرچی باندا۔ اود ءَ کرد ایں کہ ایدگہ قوم آں، آ ہوں تنگ ءَ اتکگاں کہ آیانی سرا بازیں جیڑہ است ریاست ءِ کہ آ ہوں ایشرا نہ منگ ءَ پروٹسٹ کنگ ءَ۔ بلے بازیں مردمانی گوشگ ایں کہ اسرائیل ءِ پلانٹڈ چیز ایں کہ ایشان جوڑ کرتگ انت، ایش یک ہمائی وتی یک پروگرامے کہ یک پروجیکٹے کہ آ مرچیگیں ملا حکومت ءَ دور بدنت و پہلوی ءَ بیاری۔ بلے اے حالتانی تہا اگاں باندات ڈنی ملکے اود بروت ایران سرا قبضہ بکن یا کہ رژیم چینج بکن، گڑا بلوچانی عاقبت چی بیت ایں؟ بلوچ انوں اے پروٹسٹ ءَ کجام چماں چارگ ءَ آیاں؟ بلوچانی وتی کنٹریبیوشن چی ایں؟ اے حوالے سر مرچی ما گپ کناں۔ مئے مہمان واجہ حبیب اللہ بلوچ کہ آ وت بلوچ راجی تپاکی ءِ فاؤنڈر ایں اور سیاسی کارندہ کہ پارٹی ہوں جوڑ کرتا اور کار کنگ ءَ ایں۔ بلے مدام آ پہ بلوچ ءَ وڑے نہ وڑے ءَ ہم گلائیشیں جہد کنگ ءَ ایں۔ گڑا مرچی پوڈکاسٹ ءَ گوں واجہ حبیب اللہ سربازی ءَ ہمے جستاں درا دیما ایر کنیں۔ دروت ءُ درہبات واجہ حبیب اللہ صاحب، تئی منتوار، لک لک منت کہ تو مارا وہد ءَ مرچی مئے گدان ٹی وی ءَ اتئے، تئی درستاں ساری ما ترا وش آتک گوشیں۔ سلامت بات ئے واجہ شمس الدین۔ منی وتی وشی انت کہ ادا مروچی شمئے چینل ءِ توکا اوں۔ امیت کہ شما و شمئے درستیں چاروکاں چہ مروچیگیں پروگرام ءَ بچارنت، بہر بزورنت۔ منت وار، اور سلامت ئے۔ من وتی جہد کنوں کہ شمئے ہرچی جست ہستنت، آیاں آ پیم کہ لازم ایں، ضرورت ایں، مردم بزانن، گیشتر پہ شری سرا پسوش بدے۔ جی، منتواراں۔ اصل ءَ چوش کہ تئی آرگ ءِ جنجال کنگ ءُ آرگ ءِ مقصد کہ انوں کرنٹ ایشوز کہ چلگ ءَ ایں، میان استمانی حوالے ءَ، انٹرنیشنلی حوالے ءَ اور ملکی تہا۔ پہ دومی نیمگ ءَ ایش کہ ہمے ایران ءِ تہا بازیں پروٹسٹ آں، جتا جتائیں قومانی کہ کسے مطلب فیڈرلسٹ، کسے فیڈریشن ءِ گپ ءَ کن، کسے آزادی ءِ گپ ءَ کن، بلے جتائیں قوم ءَ، کرداں کہ دگہ آدگراں پروٹسٹ بوگ ءَ ایں، پہ میڈیا ءِ سرا پابندی ایں۔ کم و باز شروعات ہمے پروٹسٹانی بابت ءَ بگوش، اور دومی سوال ایر کننگ کہ آئی گوشگ ءَ چہ بعد اے کہ بلوچ ءَ را ہر وھد ءَ مزاحمت ءَ بوتا نا ایران ءِ قبضہ بلوچستان تہا، تو پمیشکا شہ ایدگہ قوم ءَ چہ گیشتر بلوچ زیادہ پاہو دئیگ بوتگ یا کشگ، شہید کنگ، کشگ ءُ دور دئیگ بوتگ۔ گڑا اے پروٹسٹ بلوچانی سرا چے اثر انداز انگو؟ سلامت بات ئے۔ بچا، من زاناں تئی چاروکاں گیشتر مشرق بلوچستان نیمگا وتی ہر جاگہ ملکان توکا چاروک کنتیش۔ ہمے وجہ بلکہ آیاں پارسی نہ زاننت کہ اے نیوز ءَ حالاتاں بچارنت و آو، است سرپد ببن کہ چی بوگ ءَ، چی نہ بوگ ءَ۔ وتی جد و جہد کنوں کہ شری طریقے بگوشوں کہ چی بوگ ءَ۔ اور بلوچستان تہا ہم رندا مردم آ حالت ہم روشنتر کنیں کہ حال بلوچ چے سچویشن توکا آیاں، کجا روگ آیاں، چہ کجا پیداگ آیاں، پہ کجا لوٹاں سر ببن۔ اے گپاں ہم مردم گیشتر دیما یاران کنیں۔ اولا تئی جستا من چو پسو دیاں کہ بچا ہنو زہرشانی ترندی ایں پورئیں اے ایران توکا بیگ آئیں۔ من نتونم بگوشم درست پورئیں ایران تہا۔ من ایشی ہم ایکسپلین کنم چہ وڑا۔ بلے ایشی بنگیج چہ کجا بوت؟ شما ہم پیسرا ہم زانت کہ اے پیسرا ہم بیتگاں اے زہرشانیاں۔ مردم سک ایران حکومت سرا گیزاں، پرچہ کہ آئی ہنچیں حکومتے کہ مردمانی آزادی نہ داتگاں، ہما وتی جند گجران ہم جنت کشیتیں، و بس دین و مذہبی دیما یارتہ و دین مذہب سرا ہم ہر کس کہ گوں آئی ہور نہیں آیاں جنگ، جنینے کہ حجابی نہ بی سرا و سریگ سرا نہیں، آئی ہم گریت و جیل کتگاں۔ ہنو اے پروتستاں ہما جاہا رستگاں کہ ہنو مروچاں ویلی کتگ، کار نہ داری جنیناں۔ نو جنیناں سرلوچ ہم تہران توکا ترنتیں، آ دینی حکومت آن کارداشت کت نہ کن۔ نو مسئلہ چنو دا چست بوگاں یا آیگا ایں، مارا 10 روچ پیش، 11 روچ پیش، پیش کہ ما شما ایشی ءَ ریکارڈ بکنیں اے ویڈیو ءَ، ادا ایران تہا ڈالر کمکی پدا برز شو، گران بو، انفلیشن گیشتر بوت ایران تہا۔ پیسرا مردم باز وت ژند اتن چہ حکومت دستا، ہر روچ قیمتاں برز و جہل اتن۔ چوش اتن کہ مروچی اگر رفتتن کیلوی برنجش زورنت یا روگن یا چیزی زورن، بانداتگین روچا کہ در کپن دنا گندن اشی گرانتر بوتہ۔ مارا مردمان ہر روچ گوشتہ کہ حالات ہنچو خرابیں کہ مئے دل لوٹی در ببیں۔ ہمے سچویشن شما اگر لوٹے بفہمید، زانیتی درکی بکنی، ہمے ونزویلا سچویشن انت کہ زر اوداں ہچ اثر نیست ات، ارزش چہ وتی دستا داتگ ات، انفلیشن سک باز بوتگ ات، مردمان ہزاران بلکہ میلیونان مردم چہ ملکا ہنچو کتگ ات کہ ما در بکپیں۔ انو ایرانی سچویشن ہم ہمے وڑا بوتہ نا، پچے کہ آ ویسٹرن کنٹریز کہ ہستن، آیاں ہم ایران سرا پابندی جتہ و اقتصاد ایران سک نزور انت۔ و ایران ہم وتی گیشتر ہما زر و مال و ہرچی کہ ہستن، آیانا وتی جنگان واسطہ خرچ کنگا بوتہ منطقہ توکا۔ حزب اللہ بدے، حشد الشعبی بدے، ہرچی ملیشیات ہستن منطقہ توکا، پہ ہمایاں خرچ کنگا بوتہ۔ نو شی سکی مزنی نارضایتی پورئیں ایران توکا اڑ کتہ بوتہ کہ شمئے فارن پالیسی کہ ہستن، ڈنی سیاست و شمئے توکی سیاست ہر دو مئے خلاف انت۔ و ما اشیا چدا گیشتر برداشت کرت نکنیں۔ نو اے رندا شدیگی مردمان، نو مردمان واقعاً ہنچو چہ دردا، چہ رنجا، چہ شدیگیا نو پاد یاتگن۔ تہران اے ڈالر کہ پدا شو برزا 145 ہزار رسید، یعنی 1 ڈالری آمریکایی 145 ہزار ایرانی رسید۔ ہنچو کہ تو روے گونی برنج زورے پہ بہایا، تر وہدے اینچو زر دستا ببی، مزنیں بنڈل بنڈل تہ دستا ببیتن، تو برو یک گونی زر برنج بزورے چہ اودا۔ نو مردم اول اول بازاریان در کپتن تہران توکا۔ شان یاد کن گوشتش بابا ما اے حالات دیگہ تحمل نبی، نہ مردم چہ ما چیزی زورگ آیاں، نہ ما مردمان جواب دات کت کنیں۔ یک مردمی مئے پسو بادے بدنتے۔ شما گوشے کہ ما کم کہ اصلاحات یارتہ، نوکی ما پرزیدنت یارتہ کہ نامتی پزشکیان، ہاں؟ نوکی ہنو پرزیدنتی کہ یارتہ مسعود پزشکیان۔ شما بادے کاری بکنیں۔ بلے ما زانیں کہ ہر بک ہوردلوکیں پروتست ایران توکا ببی، ایشی صرف معیشت سرا نمانی۔ اول اگر معیشت سرا چست بی، بزگی سرا چست بی، ناداری سرا چست بی، وامداری سرا چست بی، گڑا جلدی ایشی ایران ہما اوورتھرون گپ آئی توکا جلدی چست بی، ظاہر بیتیں، پچک مردم گوشن اے درستیں وعدے کہ شما مارا دئیت، شما گوشے کہ نہ سچویشن برابر بن، شر بن، شما آرام بہ بنندے، اے دروگ انت، اے بوت نہ کنگ انت، پچے ما زانگ انت کہ سچویشن پچے چو خراب ہے مئے سرا نا۔ دو آئی تو چینجز نیارے، جہلا ہم ہچ پیمیں چینجز نیت۔ اے دروگ ہنچی دروگ انت، شمارا صرف مارا دئیگا کہ مارا آرام بکنے۔ نو جلدی بازار توکا اے پروتست بنگیج بوتن تہران تہا۔ رندا ایشان دگہ یا حتی حیابانان توکا لہتے دگہ مردم گوں آیاں ہمراہی کو، گڑا رندا دو سے دگہ شہر ہم گوں آیاں ہمراہی کو۔ ایشی چو بوت کہ نو رند چہ آئی لوران در کپتن۔ لور من گوشت کہ پہ چاروکاں ما باید ایشی ایکسپلین بکنم کہ ایران توکا بغیر چہ پارسا کہ پاور توکا قوت ہمائی دستائیں، انچو کہ پاکستان توکا مثلاً پنجابی قوت قبضہ توکا ایں، بلے اودا انگہ کم کہ گیش آزادی شما گندے، ہر کس کم کہ، یعنی چو ایالتی لحاظ توکا ہوردوکیں دولت کی داتگ انت، شو لہتے مردم سرکار کتگ انت، بلے ایران توکا ہمے کارا ہم نہ کنن، بغیر ہمائی کہ شیعہ بی۔ اگر شیعہ بی گڑا آئی دیاں، اگر شیعہ مہ بی گڑا نہ دیاں تی۔ نو اشاں لورانی کہ ما آیانی بارہ گپ جنگاں، آیاں درست شیعہ ایں، سنی ہم نہ ایں۔ متوجہ؟ مقصد چہ لورانی توکا شی ایں کہ بلوچستان یعنی the most oppressed، Balochistan سرکوب ترین ایں، بلوچستان چہ درستاں ستم آئی توکا گیشتریں، آئی توکا فقر و ناداری و نیزگاری گیشتریں۔ بلے رند چہ بلوچستان نمبر 2 گڑا لوران ایں۔ کردان نہ، کردان توار سک باز برز ایں، بلے لورانی حالات چہ کردان گا باز بدتریں۔ ترکان بازار مردم نہ، ترکان سیٹی مردم نسبت۔ ترکان سچویشن گشتے، یعنی زبان انت و آیانی قوت و قدرت انت کہ نداتگ انتش باز و آیانی ہما نشنلیزم مسئلہ نہ، بلے کردان پچے کہ ہنو ہم نشنلیزم ہم ہستیں، آنی توکا سنی ہم ہستن، نہ، دو دانہ مشکل شب۔ بلوچان نشنلیزم ہم ہستیں، سنی ہم ہستن، تو پدا شیعہ ہم گوں بلوچ۔ مسئلہ پیسرگی آزادی مسئلہ ہم بوتگ، آیاں ہم سئے چار دانہ مسئلہ ہور سر پہ سر بوتگ، نو بلوچ سک پروشتگ۔ نو لوران چون کتا؟ لوران یک سابقہ ای ہا پیسرگی ایں کہ شان یک بری ایران حکومت چگل داتا۔ یعنی کہ دیگہ قاجار حکومت وہدا شان چست بنتیں، سردار اسعد و دوستیں ہمیں لورانی اشان وتی مردمان ہمراہ کننت، روان تہران گرن، حکومت پروشن۔ رند چہ آئی شی رضا خان دورہ کہ ایتیں، آیاں پروگرام چوش کنن، گوشن کہ اے راج ایشان باز پہ ما نزدیک انت، پہ تہران نزدیک انت، شان دور نہ انت۔ شان مئے ہمساہگ انت، فارسانی، اصفہان کہ مسترین شہر انت، قم کہ شان مہمترین شہر انت، تہران کہ شان مہمترین شہر انت، شان سک گوں ما نزدیک انت و ایشان سک ڈڈیں قومی انت۔ شان باید ما ضعیف بداریں، انچو کہ ما بلوچان ضعیف داشتگن، کرد داشتگن، دگران داشتگن۔ ایشان سک وار انت، سک نزگار انت، سک ستم ایشان سر باز انت۔ ہمے وجہ ایشان ہنو چست بوتگن۔ پیشگیں رند ما گندے گیشتر بلوچان پروتستان توکا اتنت و زہرشانیانی، بلے ہنو گیشتر لران۔ نو لرانی توکا اشان پدا تیرگواری کو، بازین چنتے، ہمے چنتے روچان توکا کشتنتش۔ اشانی پروتست گیشتر و گیشتر بوتن تا ہمے زیگین روچا اشانی پروتست ہنچو مزن بوت، اشانی شہرانی توکا کہ یعنی یک ہردیں شہری نام انتی آبدانان کہ 30,000 مردم گیشتر آئی توکا نیستیں، تو گندے کہ درستیں مردم ہرد و مزن و جنین و چک پہ درو در اتکگن۔ ایشی یک امید آدگہ مردمان منطقہ توکا دات کہ آیاں ہم چست بہ۔ ہمزمان گوشانی چست بوگا کرداں ہم، بلے ہما کردی کہ گوں لراں ہمساہگ انت۔ زانے کم کہ اشانی توکا گور نزیکی بوتا۔ آنو، ہاں، ایلامی گوشن، مثلاً نہ، ملک شاہی گوشن، دو سہ شہرن کہ اشان کرد و لور کم کہ ہور تہورن یا گوں ہمدگہ ارتباطات و علاقاتش بازن، یہ کرداں ہم چست بوتگ در۔ نو سیاسی پالیتیک گروپاں کہ ہستن کرداں، آیاں ہم نو یک تواری پر جتگن، درستیں کرد انو یک بیانیہ شان وتی داتہ و گوشتگش کہ بانداتگین روچ کہ مروچی چارشنبہ روچ بہ بیت، ونزدے باندا پنجشنبہ روچ بی، گوشی کہ درستیں مردمان شما ہم گوشاں ہمراہداری بکنید، دست کم یکین روچ واسطہ۔ نو مردم چاری کہ چطور بی، ہمزمان گوں اے سچویشن آ پہلوی ہم یہتہ، آئی ہم یک وتی فراخوان داتہ، مردمان توار پر جتگن، شما ہم بیایید گوشی ہمراہی بکنید۔ نو مسئلہ نو لحظہ بہ لحظہ، روچ پہ روچ مستر و مستر بوگائیں ایرانی توکا و چوک جاہی پیسرگین رنداں امریکا یا ویسٹ یا آدگہ ملکاں آیان نہ لوٹتہ کہ دست مان بکن اے کار توکا، بلے ہنوگین دورے توکا ترامپ ما گندگن کہ ترامپ گوشتہ کہ اگر ایران حکومت تیرگواری بکن، مردمان بکشی، گڑا من چو اوبامای حکومت وڑا یا بایدن حکومت وڑا نبوں و من چہ مردمان سپورٹ کنوں۔ ہنچے بس دھمکی داتگ انتی کہ ایران حکومت کمکی بداری کہ مردمانی اعتراضات مجنت و مپروشت و گار مکنت۔ او سیکرٹری ہوں داتگ ات ایشانی سرا۔ نو یکے ایش کہ فرض کن، انو تو مثال دا ونزویلا ہے، اے یک پروجیکٹ تحت اے بوگ ہے نا۔ انچوش کہ ایران سر منی خیال ءَ بگندے ما 1958 ءَ چہ امریکہ ءِ پروجیکٹ انت ماننگو۔ نو پدا اگاں باندات روچ ءَ امریکہ یا اسرائیل دست مانجنی بکنت اودا یا انٹرفیئر بکنت، رجیم ءَ چینج بکن یا کہ دگہ وڑے ءَ آئی سر حاوی بی، دست ءَ بکن، کنٹرول ءَ بیاریت، گڑا بلوچاں گوں ہوار اے دگہ قوماناں چوشیں پوزیشنے ہست کہ وتی واستہ راہے گیشینت کرت بکناں؟ بچار ما چیزے کہ گندگ ءَ ایں ہنوگیں سچویشن توکا ایران ءَ، آ پروتسٹے کہ بوگا ایں، زہرشانی کہ بوگا ایں، گیشتر مردمی زہرشانی ایں، درستیں علاقیانی توکا ایں۔ آئی توکا بازیں دگہ دست ہم مان ایں کہ آئی سرا اثر ایر کنگا ایں و ہمے اثر وجہ ءَ لہتے مردم پاد آیگا ایں، لہتے مردم پاد نیایگا ایں۔ من اشی گیشتر ایکسپلین کناں پہ شمئے واسطہ۔ بلے تئی جست پکا اشی ایں کہ آیا اگر ادا مزنیں بنیادی تغییری بیتیں، مئے سچویشن توکا چہ تغییری یتیں؟ اشی من گوشوں کہ اے تغییری کہ لوٹی بیئے، اے بدلی، اے تبدیلی کہ لوٹی بیئتیں، اشی سئے وجہ، سئے وڑا بوت کت کن۔ ما یک وڑی اشیں کہ ہما پیم کہ ہنو وینزویلا توکا بوگا ایں۔ ما زانیں کہ ہنو یو ایس پالیسی اشی ایں کہ من پیسرا باز شتگوں ملکانی توکا، چو عراق توکا شتوں، اوگانستان توکا وتوں، وتی ٹروپس ہم برتن، وتا نشتیں کہ دموکراسی بیاریں، سیستم بدل بکنیں، وت ہمودا ہم بنندیں۔ اشی جواب نداتہ۔ ما میلیاردانی زر وتی ودا خرچہ کتگن، آخر ہم مجبور بوتگن کہ چا ملکانی توکا در بییں، اثر نیاتکہ ملک توکا۔ نو ما ای سیاستا نبادیں دیما ببریں۔ ما صرف ہما مردمی کہ مئے سیاست منوکیں، مئے پالیسی گوما دیما روتیں، ہر کس ببی، ما گو ہمائی گوما ڈیل کنیں، آئی گورنمنٹ سرا نندینیں۔ مادوروش چست کو، گو رودریگوز کہ آئی معاون انت، آئی نائب انت، و ہمائی ہوگو چاویز یعنی شاگرد انت، اسٹوڈنٹ انت، و آئی نزدیکترین مردم گو ہمائی ہنو ڈیل کنگ، گو ہمائی دیما روگا ایں۔ وت ہم ہنو ہنچو علناً، علناً گوشگا انت کہ پہ ما مسئلہ اشی نہ، ما امریکہ فرسٹ مسئلہ ایں۔ و ہر کس کہ امریکہ پالیسی سرا چلی، ہر کسی مہم نہ ایں۔ تو چا احمد الشرع سوریہ توکا نندینتش و آئیش برت امریکہ توکا گوئے نشتن، وت ہم وتی مردمش دیم داتن، سوریہش درستیں آئی بانک آئی سرا اتن درست چست کتن، بلے آئی وت اسلامیستی نا؟ آئی وت، ابو محمد الجولانی وت پیسریگیں سابقہ وقت تو آئی چارے، آئی وت امریکہ خلاف جنگ کتا، آئی وت گروہ القاعدہ بوتا، آئی چطور القاعدہ مردم یا یاری تن حکومت سرا نندنی، ہما وہدی کہ شکم کی پالیسی لحاظ گوشہ نزدیک بنتیں، آدگہ دوستان کہ منطقہ توکا ہستن، عربان کہ ہستن، تاییدش کتگ تاں ترکیہ، آیا منی ہلاس مسئلہ گوشی کہ شما اگر سچویشن کنٹرول کت کنے، من گو ہمیں مردم ڈیل کنو دیما رو، ہم ڈیل کنگا دیما رو۔ ہمیں کار گو طالبان کو ہنو نا، طالبان شیارتن حکومت سرا۔ نو اشان یک وڑی کہ حکومت ایران بدل بی ہمشی کہ اشان بیاین و خامنہ ای آ کہ ہنو لیڈر ایران ء و ہبر سرپد نہ بی، گو روسیہ شتہ، گو چائنا شتہ، گو ونزویلا کار کنگا بوتہ، بلے نہ لوٹتہ کہ گو امریکا و گو اسرائیل کار بکن۔ اشان گوشنت کہ ما اگر ایران ء، یعنی خامنہ ای ء چہ راہ سرا دیر بکنیں و پہ آئی ء چہ رند روحانی، یکی چہ کاندیدان ایران توکا پیسرا پریزیدنت بوتہ، انفلوئنسی ہم باز ہستیں، گو آدگہ ملایانی کہ ملک توکا ہستن، اور سپاہ توکا ہم کما بیش انفلوئنسی ہستیں، گوشن کہ اشی بروت آئی بیت، مئے مسئلہ بچاری، مسئلہ ہلاس ہے، یا شی کہ ہمیں پزشکیان بیتیں کہ گوت گوشی ویسٹرن کنٹریز گوں بریں ما شما دیالوگ کنیں، گوائن گوں ما گپ جنیں، گوائن نند پادای کنیں۔ یک سناریو ہمشی۔ اگر یہ سناریو پیش بیتیں، ہچ کس دست ہچ کاری نبی۔ زانے، بلوچ و کرد و عرب و ترک و لر و ہر کسی کہ ہست ملک توکا، یہ درست ہمیں پچے کہ انفراسٹرکچر ماننت، آرمی مانی، آدگر یدگر مانن، صرف نام اودا ہمیں گورنمنٹ توکا بدل بی۔ دومی چیز چین کہ اسرائیلی پالیسی دیما برگان۔ ہمیں لحظہ توکا۔ اسرائیل پالیسی ہنو یہ لحظہ توکا شین کہ پہلوی آ پیسرگی ایران شاہ چکا ہمائی بزیری تو مزن بکن، مردمانی واسطہ بہائی بکن، آئی ء قبولائینیت مردمانی واسطہ و پد آئی ء بیاریت، حکومت ء بس چینجز بیاری۔ پچ پہلوی ہبر یہ وڑایاں۔ آئی گوشی کہ من ء گو پولیس ء کار نی، گو آرمی ء کار نی، گو من ء سپاہ ء IRGC ء ہمچ کس ء من ء کار نی، شما درستاں ایرانی ات، صرف وتی ہما صداقت ء دوستی ء ولایت ء وتی چہ خامنہ ای ء چست بکنے، گو من بکنے، من شمار امان دوں، شمار ہچ مسئلہ نیست۔ اشی گو یہ پالیسی آیات نا۔ نو یہ پالیسی توکا ہم اگر اشان کامیاب ببن کہ من باز بعید زانوں کہ کامیاب ببیتیں، پچے سچویشن ہنچون کہ مثلا آذربایجان توکا ہنو مردم در نیاتکگن، آذربایجان توکا ہزاران مردم یاتکگن شعارش داتا و زہرشانیان توکا گوشتگش کہ پہلوی بے شرف دے، یعنی آذربایجان شرف دے، پہلوی بے شرف دے۔ اشی ترکی اصطلاحی، گوشی ما آذربایجان با شرفی، پہلوی بے شرفی۔ و ہمیں شعار ہم مثلا ما کردستان توکا اشکتا، ما بلوچستان پروتستان توکا ہم ہمیشتا نہ سلطنت، نہ رہبری، آزادی و برابری۔ ہنوگی شعاران توکا پیسرگین زہرشانی بلوچستان توکا بلوچ مشمن راج نا اے توار جا وتی حیابانان توکا، سڑکان توکا۔ نو یہ دومی سچویشن توکا ہم اگر ہمشی پیش بیتیں، یک لڑشوری اڈ بی۔ یعنی مسئلہ ہما وڑے کہ گو بدل کنگا خامنہ ای گو ہمادگہ سیستم حکومت توکا آ وڑ نہ مانی۔ پچے کہ ترکان ضرور یہ مسئلہ توکا یک نارضایتی آنی توکا ہستان چست بن، کردان ہمی وڑا، لوران توکا ہمی وڑا، عربای احواز ہمی وڑا و بلوچان ہم ہمی وڑا، گو ترکمن ہم ہمی وڑا کہ بازیں ترکمنش ہم کشتگن گو گیلکان۔ نو ادا یک لڑشوری چست بی، ما نزانیں، ہچ کس ہم زانت کت نکن کہ چی وڑا اے لڑشور چی پیشی ایتن، چی بہ ما اے بدلیان یا انت دیما روان۔ بلے ضرور آئی توکا آ استقراری کہ اشان لوٹگ آیاں، آئی حاصل نبی۔ خاص کر من کہ چارگ آیتوں پاکستان جند گورنمنٹ ہنو پہلوی خلاف ہے، پچے آیا اسرائیل پروجیکٹ گندگ آئی نا۔ من خواجہ آصف کہیں، وزیر ڈیفنس منسٹری پاکستان توکا، آئی ء وتی ٹویٹر ء توکا نوشتگ ات، سکیں ترندیں زاہے نوشتگ ات۔ من حیران بوتوں کہ شی چطورکا وت ڈیفنس منسٹر انت ودے یا حتی وتی ٹویٹر ء توکا یک سکے ترندیں سلیں ہبرے نوشتگ تی کہ اشی نزاناں چشیں مات پلانی چی اتکہ، لوٹی اسرائیل مردم ببی، ایران حکومت بگری۔ اشی من شما ہر پمی ہبر ہم نویسی وتی ہبران توکا، بلے اشی وتی پالیسی پاکستان گورنمنٹ پیش دارگیں کہ ما اسرائیل خلاف ایں و پدا گوں عربستان سعودی ہم نزدیک ایں۔ عربستان سعودی رند چہ کہ ایران پروشت، ضعیف بو، آئی میسائل مسئلہ و آئی نیوکلیر ویپن مسئلہ کم بوت و آئی ہما ملیشیاتی کہ منطقہ توکا ہستن، حزب اللہ جنگ بوت، آدگہ دگہ جنگ بوتن، پاوری کہ کم بو ایرانے، مسئلہ اسرائیل پدا ہم عربستان سعودی دیما چست بو نہ۔ نو عربستان سعودی ہنو یمن جنوبی توکا جنگ نہ، ہمشی کہ اسرائیل ودا پاور مگری، امارات ودا پاور مگری نہ، و پاکستان، ایجپت و دوست آدگہ کشوران گوما نزدیکی کنگا۔ نو پچے من اے مسئلہ ظاہر کو، من منظور شین کہ ہچ کس گو پہلوی یا آیگا کہ آئی اسرائیل مردم نہ عربستان راضی ایں مسئلہ، حتی پاکستان ہم راضی نہ ایں، مئے ایجپت راضی نہ ایں، دگہ کشوران ہم راضی نہ ایں کہ اسرائیل اینچو پاور بگری منطقہ توکا نہ، چی آیان واسطہ ہم خطری۔ نو اے ضرور آیاں یک سپورٹی رندا بلکہ راجان کہ آدگہ ہستن، بلوچیں، کردیں، ترکیں، لوریں، آدگران ہم یک چیزی کہ بدیں کہ یہ سچویشن بدل بکنن تاکہ درستیں پاور یک مزنیں کانٹری اسرائیل دستا و مکپی نہ۔ اے دو سناریو۔ سیمی سناریو چی ایں؟ سیمی سناریو چی ایں کہ ہمے وڑا کہ زہرشانی دیما روگایاں، ہمشی اثر بدن و اشاں اوورتھرون بکننت، گورنمنٹ چگل بدنت جہلا و لڈ و شور ہنچو باز ببیتیں کہ آرمی بپروشی، پولیس بپروشی، ہر کہ وتان وت ببی۔ اے سچویشن توکا ما ہنچو پکا گوشت کت کنیں کہ اے ہمے نزوریں ہنوگیں راجانی کہ ہستن ایران تہا کہ ایردستن، در واقع آیان پارس سردستیں، اشان چے کنن؟ وتی ملکان قبضہ کرت کنن، وتی دستا گپت کرت کنن تے۔ و منی خیال گوشی کہ یہ سناریو توکا سچویشن ہما وڑ دیم روانتیں کہ بلوچ حالات چہ یہ حالتی کہ ہنو ہستیں ضرور دو سئے استپ نہ بلکہ 10، 15 استپ دیما رو، ہنچو کہ سوریہ توکا ما دیتا کہ کردان تا کجا رابطہ رستن، خاص کر شی کہ کردان سوریہ توکا چہ درستیں کردان آدگہ مناطق ضعیفتر تن، آن نزورتر تن، بلے ہمے سچویشن ہمے پیما دیما شد کہ شان ہنو چہ درستان ڈرتر تن۔ بلے مردم زانت کت نہ کن کہ کجا یک چہ سناریوان دیما روگائیں، پچے کہ چونا ما پلیئر نہ یک چیزے، یک ایش کہ چوناہا ما گندگیں کہ میان استمانی حوالے ملکانی تہا، مطلب بنگلہ دیش ءَ تو چارے بھی، آ بھی تہا مخلوقات پاد ات تو وتی گوستگیں انچو سالیں کہ حکومت کنگ بوتا ہر کلٹی کو۔ اور دگہ انچی باز سور پورا مطلب ایران ءِ تہا اولی رند ایں کہ مطلب انوش کہ بعد مدت چہ بعد ایش رنگی چہ پاد آئے گئے، بلے بازیں پارٹیاں کہ اودا کار کنگ ءَ شما ءَ کہ دگہ پارٹیاں، آ یعنی جتا جتائیں منصوبہ، جتا جتائیں پلاننگ آں کہ آ ہوں کسی رجیم ءِ گپ ءَ جاں، کسی آزادی ءِ گپ ءَ کاں۔ گڑا اے موقع کہ انو جوڑ ایں، گڑا بلوچ یعنی یا شمئے گوں کرداں یا کہ اے دگہ ہرچی کہ پروٹیسٹ کنگ ءَ آیاں، یا ہمود آرگنائزیشن ءُ پارٹی یا قوتاں گمایاں رابطہ نزدیکی ہستی چو پلاننگ جوڑ کنگ ءَ؟ جی، ما چار مرحلہ توکا دیما اتکگیں، وت سیاسی لحاظ توکا۔ اگر شما بچارید، من یک استیپی پشتا روں، ہنوگیں سچویشن بلی مئے چاروکاں شاہی سرت سرپد ببن۔ ما ایران لحاظا، بلوچانی سچویشن گوں ایران حساب سرا، خاص کر چہ 1978 ءَ کہ ہمے ریولوشن بوت و اسلامی حکومت و اشان چست بوتن یہتہ، بلوچ سیاسی و زانتکاریں وانندہیں مردمان پشتا کپتن و مئے دینی مردم دیما کپتن۔ پچے کہ اسلامی تحریک ایرانی توکا یہتگ ات، مئے واجہاں عالمان دینی وت پیسر کنگ بوتن۔ چہ ہمے قومی سرداراں کہ گپتہ، چہ زانتکاران و وانندیاں گوشت، شما پیسر بے، شما شانی زبان شرتر زانیت، بلی شما گوایاں ڈیل بکنیت کہ ما، مئے سچویشن کم کہ بدل ببی۔ نو مولانا عبدالعزیز شان تن، دگہ مئے واجہان تن، آیاں پیسر بوتنت، رپتنت ودا نمایندہ بوتن بلوچانی تہران تہا، گو خمینی نند و پاداش کو، ملاقات دیدارش کت۔ حتی ہمایان تک کہ بلوچستان توکا گیشتر ہم ہمے ٹیما خمینی گروپ گوایاں ارتباطش ہست ات کہ ہمے مردم، خاص کر یعنی دینی مردمان کہ بلوچستان تحریک چست بکنن۔ نو چی بو؟ یک مزنی چینجزی افکار توکا مردمان چموداں یات۔ ما تا 30 سال، بلکہ من گوشاں حتی 35 سال ای سچویشن پش کپت ہمی وڑا۔ و مئے نیشنلزم بلوچستان توکا سست بو، نزور بو۔ اور ملائیت و مذہبیت دیما آتاں۔ مذہبیت دیما آت۔ زانے؟ پچی کہ ای درستیں مئے زانتکاراں وانندیں و نیشنلزم مردمان ہم ہمایانی وازانی چیرا نشتگ تاں، چارگ تاں آیان چیے گوشاں۔ نو سچویشن ہمی وڑا دیما شد کہ پدا تحریکانی تنظیمانی ہم کہ اڑ بوتاں مسلح، ای درو مذہبی دینی بوتاں نا۔ جند اللہ یات و جیش العدل یات و آدگہ گروپاں کہ یاتاں، انصار الفرقان یات، ای درستاں لا الہ الا اللہ محمد رسول اللہ، ای پرچم چست کت و مسئلہ وتی مذہب دین زانت و کشگ بوگیں ما بلوچ نگوشت، گوشتی کشگ بوگیں ما دین، مئے جنگ بوگیں مئے دین، جنگ بوگیں مئے مسیت عالم۔ نو ہمی درگت ء نیشنلزم ہم کم کم سران ات، جہلا کارکنان ات، بلے باز گندگ نہ بوگا ات۔ تا ہمشی کہ ما سئے مرحلہ توکا کار کو، چارمی مرحلہ توکا نیشنلزم چست کو۔ اول ما تحریک گو حقوقی کاری شروع کو کہ کمپین فعالین بلوچ لحاظا حقوق بشر کہ مئے ہیومن رائٹس سچویشن چہ پیم ایشی ء دنیا واسطہ پیش داریں۔ رندا ما ہمے پروٹسٹاں بنگیج کتاں ملک توکا کہ چہ پیما ما دے بادیں زہرشانی بکنیں، پروٹسٹ بکنیں، وتی حقا چست بکنیں۔ اے دو کہ چست بوتن، رند چہ آئی ما وتی پولیٹیکل پارٹی اڈ کو، پچے کہ مردم مارا باز بورند نا۔ یک دوئیں کار کہ ما کتن، مردم گڑا باز بوتن، ہمے مردماں ما زورتن، درو یکجا جمع کتن، یک پولیٹیکل پارٹی ما اڈ کو۔ کہ آئی ما حداقل مئے پولیٹیکل پارٹی نام راجی تپاکی ات۔ اے درستیں کارانی ہم کہ ما کنگا اتیں ملک توکا۔ یعنی مئے کار اے وڑا نہ ات کہ لہتے دگہ تنظیم ہم پیسر اڈ بوتگ ات، ہستن، آیاں انگہ ہستن، جہد کنگا، خدا شر بدن۔ بلے آیاں گیشتر ہما در ملک نشتگ تنت و ہموداں گوں گورنمنٹاں، گوں دولتاں، گوں استیتاں، گوں ہمایاں گپ جنگا انت کہ مئے سچویشن ء یک پیم مارا سپورٹ بکنیں۔ ما گوشیں مئے فکر شی نہ ات، مئے فکر شی ات کہ ما بایدیں تنظیم ء ملک توکا قوت ء اڈ بکنیں کہ دنیا ء توکا پدا ریکگنائزیشن بلوچ سر بیت۔ اگر چو مہ بی گڑا ڈنا صرف تنظیم نتیجہ نہ داں۔ ما نو اے تنظیم بو میدان توکا، نو پدا ہمے چی گپ ما جت، نیشنلزم گپ ما یار دیما۔ نیشنلزم گپ توکا ما ہچ وقت فدرالیزم نام چما اولا نگی۔ ما زانت کہ یہ ہبر نام گرگ، یعنی بلوچ حق تو ہورد کنگ۔ یعنی ما یکیں ہما مسئلہ آزادی بلوچستان ما نام گپت، بلے ڈائریکٹ ما استقلال نام نگے، ما نگے ما لوٹی کنٹری ببے۔ زانے؟ ما گو ما باید، مارا باید استیٹ بہ بی، مارا باید وتی ہما حاکمیت ملی، ساورنٹی مئے ملک جندے، بلوچ جندے دستا بہ بی۔ و انگت ہم ہمے ہبر کنگائیں۔ و ہمے روش ما دیما روگائیں کہ بلوچ مسئلہ چست بکنیں، آزادی بلوچ بلوچستان توکا برے۔ ما بلوچستان جنڈی اولی رندا چست کت، بلوچستان توکے جوانان توکا، ورنایان توکا یارت۔ نو ہنو جنڈی و ہنچو اے مئے بیرک ہنچو جاہ کپتہ مغربی بلوچستان توکا کہ ورنا ورنا ہوردکیں ہستن، ہر چی کہ دستان تے جندے دستے سر وتی نوشتگ انتش، وتی پیشانگان سر پچان توکا گوری کنن، ڈنا در کپن روان تینا۔ اور ما ہمے دود ربیدگ روچ پیسرا اود مشرقی بلوچستان نیمگا بوگا، انگو مئے نیمگا روی رہت نہ بوگا ات۔ ما ہمشی ات کو تنظیمان گوما توکا اشی چست کنائینت کہ دود ربیدگ فکر مردمانی توکا چست ببی۔ زبان مسئلہ سوکا ما باز کار کو، دگہ وانندہ مردمان ہم آیاں ہم بنگیج کتگا۔ و پدا ہستوری و تاریخ بارے ما سک باز کار کو۔ یہ چار پنچ کار کہ ما کتا، یہ نیشنلیزم چست کو۔ گوشتے کہ ما وت کنٹری بوتگیں، مارا وتی ملک بوتا، آزادیں ملک بوتگیں، ما ہنو پچوشیں۔ مارا وتی زبان ہا، وتی دود ربیدگ ہا، مارا وتی جنڈی نظام پرچم ہستیں، مارا وتی درستیں چیزاں ہستیں۔ ما پچی ای بردگی توکا، ای غلامی توکائیں و گجر دست چیرائیں۔ و پدا ہمی ہمزمان ہمی درگتا مشرقی بلوچستان توکا تنظیمانی حرکتاں، نیشنلیزم چو ڈڈ بوتگ دیما یاتگ، آیان ہم افیکٹ کنگا اتن، اثر الگا اتن۔ زانے؟ و دگہ جہدکارا ہم ہست اتن میدان توکا، آیان ہم باز باز جہد کنگا اتن۔ ای درستانی کار ہور یکجا مسئلہ چو بو کہ ما ہمی آخری زہرشانیان کہ چست بوتن بلوچستان توکا، اے درستیں تواری کہ پر جنگ بو یا شعاری کہ مردمان داتن، سلاگنی کہ چست کتن، یہ اکثریت اشان، ما جرأت و لازم تونو بگوشم کہ 80% ہمیں مئے نیشنلیزم ورنا مرنایان اشان برتن حیابانان توکا۔ و بازینی چشان سانسور بوتن، میڈیا نتونتشان کاور بکن کہ نکتنتش، گوشتش کہ شان اگر ما کاور بکنیں، ہما پیم کہ ما کردستان دیریں چہ دستا داتا، بلوچستان ہم چہ دستا دئیں، انچو کہ آذربایجان ترکان روگایاں۔ بلے نو، یعنی پہ شمئے پسو رسیں کہ ما چی کتا؟ مئے استپ 4 کہ ما یارتا پدا وتی دیما چیز کتا، شی بوتا کہ گو آدگہ راجانی کہ یعنی ایردستن ایران توکا، گو آیاں نزدیک ببیں، گو آیاں گو ما علاقات وتی شر بکنیں و دیما بریں۔ ما ہمیں لحاظا یک الائنس یار کتا یا ما کولیژن شما گوشے و گو ترکان، گو عرب احوازیا و گو کردان، اشان کہ ڈرترن تقریباً چہ آدگران، گوشان گو ما نشتگیں۔ ہنچو گو ترکمنان ہم ما علاقات وتی شر کتگ، گو لوران ہم ارتباطات وتی گپتہ، بلے لوران تنظیمی لحاظ باز ضعیف ہن۔ اور گیلکان گو ما ہم ہنچو، آیان ہم تنظیمی لحاظ ضعیف ہن۔ بلے ما ہوری یکجا، چہ گجرا، چہ فارسانی کہ ملک توکا ہستن، باز ما، یعنی جمعیت لحاظا گیشتریں۔ یعنی، و ما و ای ہبرا پیش دارگائیں مردمان کہ پہ آیندہ سیاسی یہ ملک، راہکار مائیں، گجر نہیں۔ چہ پیما مائیں؟ ما، یعنی ما ایردستین راجانی کہ ای مدت توکا ایر جنگ بوتگیں، ما اصلی سیاسی آیندہ ایں بلوچ ای ملکے۔ مئے راہ ہم اشی ایں کہ ما صرف بلوچ قرار نہیں کہ بریں گجرا بپروشیں، دور بدیں جہلا۔ ما کرد مئے گورائیں، ترک مئے گورائیں، عربان احواز مئے گورائیں، آدگراہاں مئے گورائیں، ما درو ہوئریں۔ و مارا یہ کولیژن ہستیں، الائنس مارا ہستیں، و ما ہر یکی، حتی مارا یک شعاری ہم حتی ما وتی چیان توکا، یعنی مشترک کتا کہ ہمشی ما توار پر بجنیں ہر کہ وتی منطقہ توکا۔ اور مارا وتی دیدار ہستن، ملاقاتاں ہستن، برنامہ ہستن، وتی برنامہ تنظیم کنیں کہ چہ پیما گیشترین افیکٹ و تاثیر وتی ملک توکا بیاریں۔ نو شما جست کو کہ ما چہ پیما دیما روگائیں، من گوشت کہ یہ ایکسپلینیشن بکنو کہ مئے چاروکاں، برات و گوہاراں شرط بزاننت کہ سچویشن مئے ملک چہ پیما دیما روگائیں۔ نہ جوان، منتوار آں، ایشی سر تو گپ کو۔ دگہ یک چیزے چون ہستے کہ شروع ءَ چہ ہما کہ بلوچستان ءِ تہا کہ ہمے نامداتیں زابلی جیڑہ گوشاں کہ برادران سیستان چو، اے ہمے شاہ، ہمے انقلاب زمانگ ءَ چہ مطلب ہستیں اور ریاست ہوں نہ لوٹی کہ اے جیڑہ ہلاس بیتیں۔ اودا شما ایشرا کجام چماں چارے؟ یا شما چونیں جو چوشیں ایشی کم کنگ ءِ ہاترا یا کہ ہلاس کنگ ءِ ہاترا شما چے لائحہ عمل ایں؟ دو مسئلہ ادا زانگ لوٹی۔ یک ایشی کہ آیانی جمعیت کہ ما اش زابلی توار کنیں و آیاں وتار وت سیستانی توار کنن، بلے ما یہ مسئلہ نہ منیں، پچہ کہ سیستانی بلوچ ایں، بلوچ سیستانی ایں، نہ آیاں۔ ای چیزی کہ ما زابلی توار کنگائیں، گیشتری مردمان ای زابلیانی توکا یک مسئلہ کہ آیاں وت بلوچ ایں اصلا۔ ای وت بلوچ ایں؟ ہاو، اسمیلہ بوتگن، مذہب لحاظ شیعہ بوتگن اور زبان لحاظ گیشتر پارسی بوتگن۔ و حکومت ہمشان داتگ، وتر ہمراہ کتگن، شانی سلاح داتگ، قوت داتگن کہ ہر جاگہ ہا ببن پہ بلوچ جنگا، پچہ کہ شان نزدیک ایں۔ آدگہ مردمان باید تہرانی چہ تہران چست بی بیایتیں۔ کملکی لڑی شوری بی شان جن چوکان گوشن مارا چست بکن ببر۔ بلے یہ زابلی ہم نزدیک ایں، ہجا روگی نبی نہ۔ دومی ہبر کہ مئے چاروکاں باید آئی بزانن، اشانی جمعیت سک کم بوت۔ اشاں 5% ہم نبا۔ بلوچ دیما 5% ہم نبا۔ 95% یہ جمعیت بلوچان ایگیں۔ آیاں سک کم من، بلے آیاں ہنو قوت توکان، زور توکان، درستی اور ریاست کنگ ءَ نا، کمکش کنگ ءَ ریاست وت۔ نو اشی ہچ مسئلہ ہی نہیں۔ یہ سچویشن ما دو وڑا حل کنگائیں۔ یک اشی کہ ہمیں نیشنلزم کہ چست بوگائیں، ہمیں بازین زابلی نوکی سرپد بوگائیں، شان وت جندے ہمیں ورنایانش نزانتا اے بر۔ شان رد کپتگن۔ شان وت سرپد بوگان کہ ما اصلا بلوچ ایں۔ اگہ منی پامیل سرگلزائی ایں یا سرگزی ایں یا فلانے ایں، منش گوشتگ تو نام سیستانی ایں، زابلی ایں، فلان ایں، یہ تاریخ، یہ راج دپتر، یہ سرزمین تئیگیں۔ ایشی چو و نہیں، من اصالتا منی پیروک و بلوچی بوتہ۔ منی پتا بلوچی گپ جتہ، ہنو من بلوچی گپ جت نکنوں، بلوچی نزانوں۔ یک ایشی کہ ما نیشنلزم کہ دیما برگائیں، اشاں ہم گمان کمکی نزدیک بوگن۔ پچے نیشنلزم توکا دین و مذہب مسئلہ نہیں نا۔ آیاں نو آ کہ تو شیعہ یے، تو ہر مذہبی، پہ ما مسئلہ نہیں۔ مئے مسئلہ شین کہ تو اصلا ما ترا بلوچے چارگا ایں۔ تو اگہ بلوچے وترا زانے تو مئے برات ئے۔ اگہ تو وترا زابلی زانے کہ لوٹے مارا بجنے بکشے، گڑا مئے مسئلہ فرق کن۔ حتی اگہ تو زابلی وترا زانے، بلے مئے کشگ رندا نہ ئے، ما شما دوستیں براتیں، ما یکجا زندگی کت کنیں۔ بلے اگر تو گوں حکومت ہورے مارا کشت، مئے کشگ رندا ئے، اے مسئلہ جوڑ در نہ وا۔ نوں اے مسئلہ سچویشن حل کنگ ءَ یک ایشی کہ ایشان جمعیت باز کم ایں، وشی بازیں سچویشنی بوت کت نہ کننت۔ دومی ایشی کہ نیشنلزم کہ ایشان توکا ما ڈاٹ کنگا ایں، بازیں چشاں ہم پش ترگیں بلوچان نیمگا بیایگا۔ ما امید کنیں کہ ایشانی ہما مستری مردمان کہ مسئلہ سرپداں، یک مزنیں چینجزے کہ ییت جمہوری اسلامی ایران کہ رو مسئلہ مذہب ہم کہ پروشیتیں، ایشان بلوچانی ہمسایگاں، ضرور ایشان وترا گوں بلوچ نزدیک کنن۔ چون مسئلہ سچویشن مزنیں مسئلہ نہیں، حل بی۔ جی، منتواراں۔ خیر، وہد باز شما تو گڈسر یک جستے کنیں کہ شما گوں مشرقی بلوچستان ءَ یا کہ ایدگہ پارٹیاں اود بلوچاں کہ کار کنگا ایں گراؤنڈ ءَ یا ڈن ءَ، ہرچی کس کہ چیزے آزادی ءِ گپ کن یا چیزے فیڈریشن ءِ گپ کن، اور دومی ہما بلوچ کہ مشرقی بلوچستان نشتگاں، شما چو کنٹریبیوشن رابطہ سیاسی ہستیں یا نیستیں؟ مسئلہ دانه کہ مارا ہنو یک بالواسطہ علاقات ہستیں، بلے منی وتی جندے و مئے پارٹی نظر و انداز پہ اے مسئلہ اشی ایں کہ مارا یہ علاقہ رابطہ نزدیکی بغیر واسطہ ہم ہنو گدا مارا ضرورت ایں۔ من زانوں کہ سچویشن چہ پیما ایں۔ سچویشن چوش ایں کہ بازینے چہ مئے عزیزاں آ نیمگا پریشر چیرا بوتگاں، اینگو یاتکگاں، بازینے چہ اینگو پریشر چوکا بوتگاں، اودا شتگاں۔ نو سچویشن ہنچو پیم آیاں حالات آنی سرا حراب ایں کہ آیاں ہنچو گمان کنن کہ بلکہ ہنو وہدی نہ رستہ کہ ما اے علاقات شر بکنیں و جوڑ بکنیں۔ ما فکر کنیں کہ نہ، وہدی رستہ۔ ما دوئیں نیمگا ڈڈ بیگائیں، نیشنلزم دیما روگائیں، بلے آ شریں رابطہ و علاقہ ای کہ ضرورت ایں، انگت کہ انگتیں پیم نہ بوتہ، جوڑ نہ بوتہ، اڈ نہ بوتہ۔ ما دو کار کت کنیں چہ بنیادی کارا۔ یک ایشی کہ میڈیای لحاظ حوالاتا ہیومن رائٹس مسئلہ توکا وتی میڈیانی کہ تنظیماں ہستن، اولی کارے کہ ما کنیں، اشی توکا باید پررنگ بکنیں۔ انگہ کم رنگے۔ انگت شی شری سر ظاہر نہ بوگائیں۔ ما وانگیں، چارگیں، گندگیں دوئیں نیمگا تو کنا۔ یکی اشی کہ اے کارا کہ ما بکنیں، مردم مغربا، مشرقا، ہر کجا کہ ہستن، حتی سرونی اود برزی بلوچستان کہ ہستن، اوگانستان نیمگا، اشان واننت، چارن، اشان دلے لحاظا ہم نزدیک بن و اشانی لوٹ و خواست و فکر ہم ہنو گدا ہمشی ایں۔ ہمیشہ مارا فون کنن، ہمیشہ مئے گوما رابطہ کنن، گوشنت کہ شما ضرور یہ رابطہ بداریں۔ ہر پیمی نشانی ما پیش بداریں کہ مارا گوتارا، یعنی یہ کار کنگائیں، اشی زمین سر ہم افیکٹ کن، اثر وتی پیش داری۔ دومی اشی کہ اگر ملک توکا ہنو نبیتیں، ما در ملکان توکا یک پیمی چہ وتی نمایندگانی کہ ہستن، ڈیلیگیٹ کہ ہستن، اشان گوما گند و نند زمینہ ما فراہم بکنیں، یک جا بنندیں، گپ و تران بکنیں، پچی کہ ما نباید منتظر ببیں کہ یہ اوورتھرون بیت، گورنمنٹاں بکپنت و چینجزاں مزنی شکل بگرن، ملک تہا درو یہتہ ببن، ہموداں فیس ٹو فیس ببنت۔ ای شریں کاری نہیں، ای دیر ایں یہ چیز۔ پچی کہ آ وہدی تو باید درستی مسائل پیسر ذہنی لحاظ، فکری لحاظ ہلاس کتہ ببن، آ وہدی شما کار بکنیت یکا دگر گوما۔ نو اشی زمانی بیتیں کہ تو پیسر بنندے گو یکا دگرا ہبراں بوتہ ببن، دلان نزدیکتر بوتہ ببن، مسائل سچویشن درو دیما یارتہ ببن، رندا گڑا آدگہ چیزاں ہم دیم روان۔ نو منی وتی جندے و مئے تنظیم لحاظا ما گوشن کہ یہ دو کار باز امپورٹنٹ انت، ضرورت انت کہ ہنو گدا ما بلوچان سرا کار بکنیں کہ یہ علاقت گیشتر ببیتن و پچے کہ اگر ما قراریں کہ گو کرد و ترک و لر و گو دگران بنندیں و آ نیمگا آیاں ہم گو سندھی و گو پشتونا بنندنتیں، آیا اشی بہتر نہ انت کہ بلوچ گو بلوچ جندا بنندی، اینچو تنظیم اشتہ ڈڈیں مردم چستیں وت مت کار بکنن؟ ضرور بہتر۔ بالکل ہو۔ منتواراں تئی لک لک منت کہ تو وہد دا ٹائم دا مارا، ما باز سرپدی رست، من کل چاروکانو باز چیز در بو کہ ایریا حوالے۔ یک باری پدا تئی لک منت۔ سلامت۔